ئەندىكى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. لياڭجىڭ، بىر شەخس، سىزدەك بىزدەك بىر ئادەم يازغان خەۋەر، ماقالە ئىكەن. ئامېرىكا جۇڭگو قارشىلىشىشىنىڭ تېزلىك بىلەن ئۆرلىشىنىڭ سەۋەبلىرى ۋە ئۇنىڭ ئاقىۋىتى. ماۋزۇلۇق ماقالە 4-ئاينىڭ 25-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالە مۇنداق باشلاندى. ئامېرىكىنىڭ جۇڭگونىڭ چۇڭشىڭ شىركىتىنى قاتتىق جازالىغانلىقى تۇتۇرۇق بولۇپ، ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ قارشىلىشىشى تېزلىك بىلەن ئۆرلىدى ۋە ئومۇميۈزلۈك تەگلىكنى ئاشكارىلاش تەرىپىگە يۈزلەندى. مەسىلەن، ئامېرىكىمۇ تېگىنى ئېچىۋېتىش، جۇڭگومۇ تېگىنى ئېچىۋېتىش تەرەپكە يۈزلەندى. بۇنىڭدىن نۇرغۇنلىغان ئادەملەر تۇيۇقسىزلىق ھېس قىلىشتى. ئىختىيارسىز ھالدا ئىككى دۆلەت مۇناسىۋىتى يىرىكلىشىشنىڭ سەۋەبلىرى ۋە ئاقىۋىتىگە ئىزدىنىشكە باشلىدى. خۇددى نۇرغۇن كىشىلەر تونۇپ يەتكەندەك، ئامېرىكا جۇڭگو قارشىلىشىشنىڭ ئۆرلەپ كەتكەنلىكىنىڭ بىر سەۋەبى جۇڭگونىڭ ئامېرىكىنى خاتا چۈشەنگەنلىكىدۇر. ۋە جۇڭگونىڭ ئامېرىكا توغرىسىدا خاتا ھۆكۈم قىلىش ئادەتلەنگەن تەپەككۇرى بويىچە، ئامېرىكا كۆپ خىل ئىقتىساد ۋە سىياسىي مەنپەئەتنى ئويلاپ، جۇڭگو بىلەن ئومۇميۈزلۈك تەگلىكنى ئاشكارىلىشى مۇمكىن ئەمەس، دەپ ھېسابلىغانلىقىدۇر. بولۇپمۇ جۇڭگو دائىرىلىرى ئۆزلىرىچە ئامېرىكىدا يۈز بېرىپ تۇرىدىغان سايلام بېلىتىنىڭ سىرلىرىنى بىلىۋالغاندەك، بۇ سايلام بېلىتىنىڭ سىرلىرىنى بىلىۋالغاندەك، لوببىچىلىققا پۇل خەجلەپ، ئاز بولمىغان ئامېرىكا سىياسىيونلىرىنىڭ جۇڭگو توغرىسىدىكى پوزىتسىيىسىگە تەسىر كۆرسەتتۇق دەپ ھېسابلاشتى. بۇ قېتىم ھەم مەنپەئەت بوسۇغىسىدا كۆپرەك يول قويىدىغان بولساق، پىرېزىدېنت ترامپنىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئىچىدە قىيىنچىلىپ تۇرۇپ ۋاقىتنى ئۆتكەزسەك، ۋەزىپە ئۆتەش مۇددىتى ئىچىدە بىز، يەنى جۇڭگو قىينىلىپ تۇرۇپ ۋاقىتنى ئۆتكەزسەك، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يەنىلا ھېلىقىدەك كۈرەش بولۇپ تۇرىدىغان، لېكىن بۇزۇلمايدىغان رېلىسقا چىقىۋالىدۇ، دەپ ئويلاشتى. لېكىن پاكىت شۇ بولدىكى، ئامېرىكىنىڭ سىياسىي ھاۋاسىدا ئادەتتىن تاشقىرى ئۆزگىرىش يۈز بەردى. بۇ دېمەك، دۆلەت قاچقۇسى تەرەپدارلىرى. بۇ يەردە دۆلەت قاچقۇسى دېگەن ئۇقۇمنى چۈشەندۈرۈش ئۈچۈن بىراز كوچ كېتىدىكەن. بۇنىڭ مەنىسى مىللەتچىلىككە يېقىنراق دەپ چۈشەنسەڭلار بولىدۇ. كېيىن بىر لۇغەتتىن ئىزدەپ بۇنىڭ جاۋابىنى تېپىپ چىقىمىز. دۆلەت قاچقۇسى. لېكىن پاكىت شۇ بولدىكى، ئامېرىكىنىڭ سىياسىي ھاۋاسىدا ئادەتتىن تاشقىرى ئۆزگىرىش يۈز بەردى. بۇ دېمەك، دۆلەت قاچقۇسى تەرەپدارلىرى 2016-يىلى ئۆتكۈزۈلگەن ئامېرىكىنىڭ پىرېزىدېنت سايلىمىدا بۇ خىل ئىدىيە تەرەپدارلىرى كۈچىيىپ، پىرېزىدېنت ترامپنى سىياسىي سەھنىگە چىقىرىپلا قالماي، بەلكى ئامېرىكىدا ئىككى سىياسىي پارتىيەگە ئەمدى ئۆزگەرتكىلى بولمايدىغان بىر ئۆزگىرىش ئېلىپ كەلدى. ئامېرىكىدىكى دېموكراتلار پارتىيىسى ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىگە ئۆزگەرتكىلى بولمايدىغان بىر ئۆزگىرىش ئېلىپ كەلدى 2016-يىلدىكى سايلامدا. ئۆزىگە ئۆزى ئۆزگىرىشنىڭ بىرى شۇ بولدىكى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى قۇدرەتلىك دۆلەت قاچقۇسى تەرەپدارلىرىنىڭ بېسىمى ئاستىدا پىرېزىدېنت ترامپقا تەسىر كۆرسىتىش ئىقتىدارىنى يوقىتىپ قويدى. مۇشۇ ھەپتىلىك ئىقتىسادشۇناسلار ژۇرنىلىغا يېزىلغان ماقالىدە مۇشۇ ھېكايە سۆزلەندى. مۇشۇنداق ئارقا كۆرۈنۈش ئاستىدا قاتتىق قوللار تۇنجى قېتىم ئامېرىكىدا ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىگە يېتەكچىلىك قىلدى. دىققەت، ۋەتەنداش! مۇشۇنداق ئارقا كۆرۈنۈش، يۇقىرىقىدەك سىياسىي ئۆزگىرىشلەر ئاساسىدا قاتتىق قوللار، ئامېرىكىدا قاتتىق قوللار تۇنجى قېتىم ئامېرىكىدا ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتىگە يېتەكچىلىك قىلدى. بۇ ئىش نىكسون پىرېزىدېنت جۇڭگونى زىيارەت قىلغان كۈندىن بېرىكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىدە ئەسلا كۆرۈلۈپ باقمىغان ۋەزىيەت ئىدى. تېخىمۇ ئېغىرى شۇكى، ئامېرىكىدا تۆۋەن قاتلام كىشىلەرنىڭ سايلام بېلىتىنى قولغا كەلتۈرۈش ئېھتىياجىدىن ئامېرىكىدا دېموكراتلار پارتىيىسىنىڭ جۇڭگو سىياسىتىمۇ قاتتىقلىشىشقا قاراپ ئۆزگەردى. بۇ جۇڭگوغا مۆتىدىل پوزىتسىيە تۇتىدىغان كەپتەرلەر ئېقىمىنىڭ تەسىر كۈچىنى كەپتەرلەر ئېقىمىنىڭ تەسىر كۈچىنى، يەنى ھېلىقى ئاق ئېيىق ئېقىمىنىڭ تەسىر كۈچىنى بېسىۋېتىپلا قالماستىن، تېخىمۇ كۆپ سىياسىي ۋە مەدەنىيەت سەرخىللىرىنىڭ ئەسلىدە جۇڭگوغا مۆتىدىل مەيدان قوللىنىدىغان پوزىتسىيەسىنىمۇ ئۆزگەرتىۋەتتى. مۈشۈك ئېيىق ئېقىمىدىكىلەر ۋە كەپتەرلەر ئېقىمىدىكىلەرنىڭ پوزىتسىيىسىنى ئۆزگەرتىۋەتتى. جۇڭگو تەرەپنىڭ ئامېرىكا توغرىسىدا خاتا ھۆكۈم قىلىشى ئېلىپ كەلگەن سەۋەنلىكلەرگە تاقابىل تۇرۇشتا، بولۇپمۇ جۇڭگولۇقلارنىڭ بىر قىسىم قاتتىق سۆز ئىبارىلىرىمۇ بۇ خىل ئۆزگىرىشنى ئىلگىرى سۈرۈشكە ياردەمچى رول ئوينىدى. مەسىلەن، ھەر ئىش بولسا جۇڭگونى تىللاپ تۇرۇش، جۇڭگونى تەنقىدلەپ تۇرۇش، رېنمىن رىباۋ باشقا تور بەتلىرى دېگەندەك، ھېلىقى خۇاچيۇ، نېمە، يەر شارى ۋاقىت گېزىتى دېگەندەك، ئامېرىكىنى تىللاپ تۇرىدىغان بۇ تىل ھاقارەتلەرمۇ ئامېرىكىنىڭ شۇ دەرىجىدە ئۆزگىرىشىگە تەسىر كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەتنىڭ سودا ساھەسىدىكىلەر ئىككى دۆلەت دائىرىلىرى خۇسۇسىي سۆھبەتلەر ئارقىلىق مەسلىھەتلىشىپ، سودا تالاش-تارتىشىنى مۇرەسسە ۋە مادارا بىلەن ھەل قىلىش يولىغا ئىزدىنىۋاتقاندا، ئۈمىد قىلىۋاتقاندا، پىرېزىدېنت ترامپنىڭ جۇڭگونىڭ چۇڭشىڭ شىركىتىنى قاتتىق جازالاش كارتىنى كۆتۈرۈپ چىقىشى بۇ ئويۇن شۇنچە رەھمىسىزلىك بىلەن ۋە شۇنچە توغرۇلۇق، دەللىك بىلەن ئېلىپ بېرىلىدىغانلىقى، بۇنىڭغا مۇناسىۋەتسىز ئادەملەر ئويلاپ يېتەلمەيدىغان، ئويلاپ يېتەلمىگەن، بولۇپمۇ جۇڭگو تەرەپنىڭ كۈتمىگەن يېرىدىن چىققان بىر ئىش بولدى. بۇ ئىشلار پىرېزىدېنت ترامپنىڭ نىشانى، جۇڭگونىڭ ئامېرىكىغا قاراتقان زور سودا قىزىل رەقىمىنى ئۆزگەرتىشلا بولۇپ قالماستىن، ناھايىتى چوڭقۇر بىخەتەرلىك ئىستراتېگىيىسىنى، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلىتىنىڭ بىخەتەرلىك ئىستراتېگىيىسىنى ئويلىنىشتۇر. ئامېرىكىنىڭ بۇنداق رەھمىسىز كارت ئوينىشىغا تۈرتكە بولغان بىۋاسىتە سەۋەب، جۇڭگو تەرەپنىڭ 2035-يىل يۇقىرى تېخنىكا ئارقىلىق قوغلاپ يېتىشىۋېلىش پىلانىدىن ۋاز كېچىشنى رەت قىلغانلىقىدۇر. دېمەك، 2025-يىل جۇڭگودا ياسالدى دېگەن پىلاندىن ۋاز كېچىش توغرىسىدا جۇڭگوغا گەپ قىلغان بولسا ئامېرىكا، جۇڭگو بۇنى رەت قىلدى دەيدۇ. مەن 2025-يىل جۇڭگودا ياسالدى دېگەن پىلاندىن ۋاز كەچمەيمەن دېدى دەيدۇ. شۇڭا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يىرىكلىشىپ كېتىشىنىڭ بىر سەۋەبى مۇشۇ دەيدۇ. بەلكى پىرېزىدېنت ترامپ جۇڭگونىڭ كۈچىيىپ، تېخنىكا كۈچىنى زورايتىپ، ئامېرىكا بىلەن قارشىلىشىدىغان ۋاقىت ۋە پۇرسەتكە ئىگە بولۇشىنى ھەرگىز قوبۇل قىلمايتتى ۋە خالىمايتتى. ئامېرىكا ئاندرويد تېخنىكىسى ۋە ئىشلەپچىقىرىش كۈچى جەھەتتە مۇتلەق ئۈستۈن ئورۇندا تۇرغانلىقتىن، جۇڭگو ئىككى تەرەپتىن قىيىن ئەھۋالدا تۇراتتى. ئامېرىكا بىلەن مۇرەسسەلەشمىسە، ئىقتىسادىي جەھەتتە بۇ ئىش ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشقا باراۋەر ئىدى. ئەگەر جۇڭگو ئامېرىكا بىلەن مۇرەسسەلەشمىسە، ھەر قانداق ئىشلاردا مۇرەسسەلەشمىسە، بۇ ئەلۋەتتە ئىقتىسادىي جەھەتتە ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشقا باراۋەر ئىدى.